حلالا تبدمسي راديو إيرنا نازلنا مسانا شكورينا حونا my friend Abdu Said كاب لاس فيغاس United States of America مسانا له يا بخون كوا I think ليتدي قال لي ذاك اسكا غاتهلو عبد عركس حينكايا قال سلز العلقة يوني كمي وشم زنجي خاصة كمي لها how's everything بيلا تصبق علىكو happy new year thank you بريامو تصبق تساقاقير كهتكون thank you نحوي happy new year to you and your family نخبرتي بعلتي بيت كان شكورينا قوال كان كا سلامي لو كن شكورتتينو تبلالي sure I will كل زين ذكرى خاصة بيغاس تمتخل خافت دي حلفة تصبق زي حليفنا always شكورتتينو تبلكاسا بنقوالي ولا سميرا ومتعمي كل زين ذكرى خا جميل لها بعلت بيتك how's everything okay تصبق زي حليفنا زي رساعة في لاس فيغاس من البات نزم كلهم شكوريناتات أبز سمعنا أبرادي خاز الله يترسع okay oh my god that's why شكو اسمع شكوريناتات قال لي لندي جميرة من دخلت في غرداك الله يوني okay go ahead لو ما عندي برأسي خاز oh my god okay حلالات سمعوا ذا لهم أبومبرنا Eritrean American Community لاس فيغاس فتسامي حقاقة أكال Defense Minister قال له كله بعلي مباتا سواين عباي تخبد لي أبال فتام شماغني الكذي تحلفة أخبيت كان له يونا عركي نوز رسع كوت اللغت من اللي ليه عبد عوي قال تيفوز فتو خابز انتاي لبس حفا ملايزي عبدو عرك خاسي كاب إسياسي انتاي فليو هيس اتليست 10 عامات عماري حنات اتاوي اللي زولو يقولوا له وتحكم ديهم ولا what's going on oh my god أتا سواي تسالو بقى إذا سلطاني يكتب لني خاخذ كوكتب قامتني عمتي هذا اللغة نتم كومي لهم حتى زلوسي اوكي كوردي ليكم كون ديبيل كامل سلومي لغم خركا يقود وسل فخلا يكون امو حنا انيتي ذك عبتي مسرح نايتي مالكا انها انا تشارتر ناي محبركم مرجع كايديو قطعم خوينو خاني اتم فولنتارلي ابز ختمانا نوي عمتات نبلو نز كوميونيتي لكي بترغاغامي نالبات أبتي مريحنت مت هو تبالو جن أنا عملت أمبارجنا ويكا سياسي خنكون ويكا إذا مريحنت سلطان ويكا هرفان سلطان هاللي خنكون سجعلمين نوي حمتات كابزا محبوركم بدرجة والناس حفيديو أبوم برديو بستدقة جامي كافتي بورد خيوط أخو سرح له زي أي كحداني من التي نحنا نولدو كولدو خلنا سجع جروز محبوركم نوي عمتات نتعرلون نسرح لنا زلنا حجون أفكار بجزء أخيبا ناي أبلاتون كلون ناي يعني إنسان شوعتين جانوري بزي أقطعني أجلس announcement كابوس خنجرينا جن شغلت كابزن كأخنا أبزي announce جبرا أفكار لي أخيبا يعني إنسان شوعتين بزي جانوري نايزوم أخيبا إلى نجبر زلنا إذا ناي أباجنن ويكازا ناي ستان نزول كاجن قرطيات بنلا سمع أبزي حالي برجع خلدي بتيا يرجع جوا كامش أنت أنس كنا قرأ كايله خم يجرك خم تقتصل سي ما تعرف وين تأخيبا علتو لم يكونن كيرنا لنا الكان زي تفلت أخذ كي رد خيلها حدل الله يوني ما ستريت كيرنا هنا بس خمسة ترديكا اوكي عبد حوين عاسك let's talk serious حجي ازي Eritrean American Community ابلاس فيغاس لو قندي تسرحوا انتاي بزي القطامي ابستفراليت اشون مجلسات زعبون وتينيريو ازي محبركم لك اتي افتي محبراوي اغلبلوت افتي ناي قدام عقاب كوينو نت حبرتسب نعبيت حبرتسبنا نتي من سيون كم حدا ويكاني كم لاس فيغاس مالسي فولت يخات there's a lot of intimidation of Vegas مالت مچم بدغه سينسيريا تبال كم تتفلقوا مالتي بتعمل intimidation አለው ግን
بفلاي نحنا خابتي عبي بلجاتات نايز محبركم انتا اندحريلكا ازي سنتر زخاب زخفت ብዙሓት ነይሮም ምናልባት ካብ ስራሕ ወጪኦም ኣብ ካዚኖታት ከይዶም ግዜኦም ዘጥፍኡ ዝነበሩ ኣብ ዘይጠቅም ገለ ሕጂ እዚ ማሕበረኮም እንታይ ኮይኑ ዳርጋ ጽላል ነቲ ሕብረተሰብ ምሸት መጽዩ ኣብ ምዛናግዑ ይረኸቡ እቲ ሕብረተሰብና በቃ ኣብ መጽዩ ቢልያርዶ ክጻወት ምስ ሕዋቱ ክራኸብ ኣብኡ ኮይኑ ንእሽተይ ላብረሪ እውን ኣላትናሙ እቲ ዘሎ ኣብኡ ከዓኒ ሻሂ ቡን ኣሎ ቀረብ ኣሎ ኩሉ ማለት እዩ ስለዚ ከም ሓደ መዘናግዒ መራኸቢ ናይቲ ሕብረተሰብ ካብ ኩሉ መድያቱ ማለት እዩ ኣብቲ ማሕበራዊ መድያት ኢና ብዙሕ ነብል ኣብ ዝሓለፉ ግዜታት እውን ብዙሓት ወርክሾባት እውን ተገይሮም ኣብ ዝማሕበረኩም ብናይ ሕክምና ደረጃ ድዩ ወላ ኣብ ናይ ትምህርታዊ ወይ ከዓ ነዞም ሓድሽ ወለዶን ኣብዚ ናይ ኮሌጅን ከመይ ገይሮም ሪክሩት ከም ዝገብሩን ካውንስለርስ እንዳምፀኻ ኣብቲ ማሕበረኮም ይግበር እዩ ማለት እቲ ቀንዲ ዕላማታቱ እቲ ትንሳኤ ነቲ ሕብረተሰብ ከም ማሕበረኮም ተራ ክፃወቶ ዘሎ ንዕብየት ሕብረተሰብ እዩ ኣብ ኮሚኒቲ ዝነጥፍ ማለት እዩ ግን ኣጋጣሚ ኮይኑ በዚ ናይ ኮቪድ 19 ዳርጋ እቲ ንጥፈታት ነዊሕ ግዜ ዛሕቲሉ ከም ሓደ መራኸቢ ጥራይ ዘይኮይኑ ተኣኼባታት እውን ብዙም እዩ ዝግበር እቲ ዝግበር ነበረ ሰርቪስ እውን ከም ቀደም ማለት ኣይኮነን እቲ ቴብላት እውን ኣውፂና ኢና እቲ ዝነበረ ንኣብነት ንሕዳ 15 ጣውላታት ነይረን ናብ 5 ኣብታ ላይብረሪ ክልተ እቲ ናይ ሶሻል ዲስታንስ ገለ እሱ እውን ብጥንቃቄ እንዳገበርና ስቲል ከም ሓደ መዘናግዒ መራኸቢ መንእስያት ኮይኑ ይቕፅል ኣሎ ማለት እዩ እዚ ትጠቕሶ ዘለኻ ቦታ ኣብ ላስ ቬጋስ ባዕለይ እውን መፅየ ብዓይነይ ስለ ዝረኣኾን ብጣዕሚ ዘሐጉሰካ ልክዕ ከም ብውሽጢ ኤርትራ ዘለኻ ኮይኑ ከመን ስማዓካቲ ኤርትራዊ ነንሕድሕዲኡ ኮፍ ኢሉ ቢልያርዶ ክፃወትን ክዕልልን ክስሓቕን ከሎ ማለት እየ ብጣዕሚ ሓደ ካብቶም ዘድንቐኩም ኢኹም ምናልባት ቁርብ እዚ እዋን ናይ ኮሮና ሎክዳውን እንታይ ቁርብ ዕንቅፋት ገበረልኩም ክኢሉ ወይ ከመይ ትፀርዎ ኣለኹም ኦኬ እሱ ትዛዕበየ ዝነበረ ተኣሽሙ ብድሆታት ነይሩ ዝናይ ኮሮና ምናልባት እውን እቶም ኣባላት ከም ትግቡእ ወርሓዊ ክኸፍሉ እቲ ገዛ እቲ ሰንተር እውን ብዙሕ ሪስፖንሲቢሊቲ ዘለና ማለት እዩ ንዑታት ንምብዳህ ኣብ ጎፋንድሚ ዝገበርናዮ ብፍላይ በዚ ኣጋጣሚ ኩሎም ደለይቲ ብትሒ ኣብ ሙሉእ ሰሜን ኣሜሪካ ዝርከቡ ናይ ጎፋንድሚ ፔጅ ኣውፂና ዳርጋ ልዕሊ $10,000 ኣብ ቀረባ እዋንን ገለ ሓገዛት ክንረክብ ክኢልና ማለት እዩ ካብ ኩሎም ብፆትና ካልእ እውን ብትዝግበር ሓገዛት ነቲ ናይ ክራይ መኽፈሊ እውን ንክራይ ጥራይ ካብኡ ዘይሓልፍ እውን ሓገዝ እውን ተረኺቡ ማለት እዩ ንሱ ከዓኒ ውሕድ እዩ ነይሩ ምክንያቱ ልዕሊ 18,000 ዝኸውን ዕዳታት ነይርና ማለት እዩ ምክንያቱ ካብ ነዊሕ ዳርጋ ዓመት ሙሉ ኣይከፈልና ነይርና so we was negative ንዕኡ ከዓኒ እዚ ነይሩ ናይ ሬንታልስ ኣሲስታንት ዝበሃል ፕሮግራም ነይሩ ብኣውን 10,000 እውን ሓገዝ እውን ካብ መንግስቲ ተረኺባ ማለት እዩ ንሳ ብቐጥታ ናብቲ ናይ ላንድሎርድ ወይ ከዓ ነቲ ሰንተር ዝተኸረናሉ ሓደ ካምፓኒ ኣሎ ናብኡ ተኸፊሉ ኣብ ኢድና ኣተወን ግን ስቲል እውን ኔጋቲቭ ንኸውን ማለት እዩ $4,000 ንኸውን ዶላር ኔጋቲቭ ነይርና ንሱ ከዓኒ ዳርጋ በቲ ናይ ጎፋንድሚ ብኡ ጌርና እውን ሸፊናዮ ሕጂ ዳርጋ ኣብቲ ናይ ፋይናንሻል ሲትዌሽን we are secure ክብል ክእሊ ገለቲ ነበረ ዕዳታት እንዳኸፈልና ቀጻልነቱን ምርጋጥ ምስቲ ኣባሉን ብቐጻሊ ሓደሽቲ ኣባላት ሪክሩት እናገበርና ናይ ሜምበርሺፕ ክዓቢ ኣብኡ ዘሎቲ ፃዕርና ማለት እዩ ስለዚ so far so good ክብል ክእሊ ይንሓወይ ዳሕራይ ከዓኒ ንፉዓቱን ኣባላት ቦርድ ኩላቶም ኣብዚ ምሳና መሳርሕትና እውን እቲ ዝግበር ንጥፈታት ብዕቱብ ኣብ ኩሉ ነገራቱን ሓቂ ዘረባ እቲ ኢደኢልካ ምስራሕ እቲ ናይ ሓበራዊ ስራሕቱን ናይ ብሓቂ ኣብ ሪሊ በዚ ኣጋጣሚ እውን ንኩሎም መሳርሕተይ ጆብ ዌል ዳን ኩሎም ደሊ ማለት እዩ ፅቡቅ ስራሕ ተሰሪሑ ብፍላይ ብናይ ፋንድ ማለት እዩ በዚ ኣጋጣሚ እዚ ታንኪ ኩሎም ደሊ ማለት እዩ ዓብዲ ሓወይ ብጣዕሚ የቀኒየለይ ሕጂ ክገድፈካ ክድቅስ ከተዕርፍ ንኽብርቲ በዓልቲ ቤት ካን ሽኮሪና ሳፍሪን ጓልካን ሰላም በለለይ ሓላላት ዝሰምዑ ዘለኹም ዓብዲ ሰዒድ ካብ ላስ ቬጋስ ኣሜሪካ እዩ ዘሎ I hope you guys are ነፃ ካብ ኮሮና ወዲ ኮሮና ተጠንቀቁ ኢኹም and we love you ዓብዲ ሓወይ ሰላም በሎም ቃል ኩሎም
ايوه اوكي اول يوم حاول يلا اللوام ليتن عخا اللوام ليتي ثانك يو ايتي دا لخلاني ريزن خاني خاكن معليش اذا مزنقع قد فاحراي توالي اي بروميس ثانك يو